بلوچستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا گیشی آنی، گوستگیں 24 کلاکانی نیام ءَ 56 نوکیں کیس رپورٹ۔ کوئٹہ ءَ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 6.54 درسد بوتگ۔ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءَ کیچ ءِ سیکیورٹی فورسز ءِ چیک پوسٹ ءِ سرا ناشرکارانی ارش ایر جتگ ءُ گوشتگ کہ شہید قوم ءِ ہیرواں، آہانی قربانی ضائع نہ بیت۔ ناشرکارانی ہلاسی ءَ سرجمیں قوم یکجاہ انت۔ کوئٹہ ءَ وتی لوٹانی حق ءَ ینگ ڈاکٹرانی ہڑتال گوستگیں 3 ماہ ءَ چہ برجاہ انت۔ ینگ ڈاکٹرانی زہرشانی کیمپ سول اسپتال ءَ برجاہ انت۔ او پی ڈیز بائیکاٹ ءِ سبب ءَ نادراہ جنجال۔ کوئٹہ ءَ میڈیکل ءِ نودربرانی زہرشانی 54می روچ ءَ سر بوتگ۔ میڈیکل ءِ نودربر پی ایم سی ءِ نیمگ ءَ رجسٹریشن ءِ واستہ خصوصی ٹیسٹ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوگ ءَ انت۔ صوبائی سرکار ءِ نیمگ ءَ معاملہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ بیسہ دئیگ بوتگ۔ بلوچستان ءِ گیشتریں ضلع موسم ہشک ءُ سارت ءُ گوریچانی دمگ ءَ سارتی ءِ زور گیش انت۔ کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -4 degree centi grade record king بوتگ۔ ایشی ءَ ابید زیارت ءَ -4، کلات ءَ -7 ڈگری سینٹی گریڈ ریکارڈ۔